گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت میں 3 روزہ گرلز ہائی اسکول اسپورٹس گالا سال 2023 منعقد کیا گیا۔ بروز جمعرات کو اسپورٹس گالا کے اختتام پر تقریب منعقد کی گئی۔ پوزیشن لینے والے طالبات کو ٹرافی اور انعامات دیے گئے۔ یہ ضلع انتظامیہ کیچ کے زیر اہتمام محکمہ تعلیم کیچ اور جی ٹی اے کی نگرانی میں منعقد ہوا۔ مہمان خصوصی ایڈیشنل کمشنر مکران محمد نعیم گچکی، اعزازی مہمان ڈپٹی ڈی ای او تربت ناصر پھولان تھے۔ اسپورٹس گالا میں کرکٹ میچز، بیڈمنٹن، رسہ کشی اور دیگر کھیل کے مقابلے منعقد ہوئے۔ تقریب کے بعد اسسٹنٹ ڈائریکٹر ایجوکیشن اکبر علی اکبر، پوزیشن ہولڈر طالبات اور ایڈیشنل کمشنر مکران نعیم گچکی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ باز شریں ایکی پروگرامے اور مئے ایڈمنسٹریشن ہے، ڈویژنل ایڈمنسٹریشن بھی ہے، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن، جس میں مئے ہمیں کوشش بھی انشاءاللہ کہ چوشیں کہ استیں مختلفیں ایونٹس کہ استیں ما آدگہ کالجزاں، اسکولزاں ہم فیوچر ءَ کنائیناں انشاءاللہ، ایشانی باز شریں چیزے۔ اور مرچی کہ گونڈوانی جوش و خروش اور آئینی ٹیچرانی محنت، ما ایشانا کہ دیستا، ما باز وشی و دیستا۔ انٹر گرلز ہائی اسکول گالا، ایشی مستریں کریڈٹ گوز ٹو ڈی سی کیچ واجہ حسین جان بلوچ اور جی ٹی اے کہ استیں بحیثیت ٹیم آئی گونا کار کتا و اے پروگرام ءَ کامیاب کتا۔ مستریں کہ استیں معاملہ ادا کہ استیں جنکانی واسطہ گراؤنڈ نہ بوگے۔ اور سٹی ءِ توکا درستیں اسکولاناں گراؤنڈ نیست ایں۔ مئے گوں سرکار ہم کہ استیں لوٹ ایں کہ خصوصی طور ءَ سٹی ءِ توکا گرلزانی دورا یک استیں گراؤنڈ یا اسٹیڈیم ایں، ہر جاہ کہ سرکاری لینڈ است ایں، آئی ءَ ڈکلیئر بکن و آئی ءِ تعمیرات شروع بکن۔ شش اسکول کہ بکن، گورنمنٹ گرلز ہائی اسکول پوسٹ کراس، ماڈل، آبسر، چاسر، شیخانی بازار، گلشن آباد، ایشانی ہیڈ مسٹریس، ایشانی استاد، ایشاں زبردست کہ استیں تعاون کتا، ہچ وڑیں دشواری مارا گندگا نہ اتکا۔ ہفت گیم کہ استیں مئے بوتگاں و 168 پلیئر کہ استیں ایشی توکا حصہ زرتا و انشاءاللہ درستاں ہر یک اسکول یا وڑے نہ وڑے یا ایونٹ کٹتا۔ منی نام مہجبین ایں، مہجبین عالم خان۔ من نائنتھ کلاس ءَ وانگ ءَ آں۔ اور من لوٹیں ما مرچی کرکٹ ءَ کٹتا۔ اور من لوٹیں کہ اے وڑیں ٹائم ءَ اے وڑیں گیم بہ بی اسکول ءَ۔ اسکول ءَ اے وڑیں گیم بی کہ گونڈو موٹیویٹ باں، وانگ ءَ دلچسپی دیاں۔ اور اے وڑیں چیز بہ بی ہر ٹائم ہموشی انچیں چیز بہ بی کہ مردم دل مردم دیما بیت اے وڑیں چیز۔ وانگ دوستی روچ است وانگ نہ بی، مردم گیم کنتے، گیم ءِ تہ مردم ذہن فریش بی۔ اور دگہ چین بنت، مئے انو ادا اسکول ءَ ہفت ماشاءاللہ گیم بوتا اور ما درستیں گیم ءَ فرسٹ پوزیشن بوتگاں اور ما باز چیز، ایشی چہ باز ما خوش ہوں کہ ما باز چیزی وڑی کٹتا اور ساری بھی گیم ما انچو کٹتا، انو پدا ما ہمیشی کرکٹ ءَ فرسٹ پوزیشن ما بوتگاں۔ ما بی بی امان اللہ، کلاس 10 اور گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول ءَ چہ، اور مئے اسکول ءَ پروگرام بوتا، بزاں گالا بوتا، اسپورٹ گالا بوتا، ادا کرکٹ بوتا، ٹینس بوتا، رسہ کشی بوتا، اسکیپنگ بوتا اور رنر۔ الحمدللہ سر، ما کرکٹ کٹتا، فرسٹ پوزیشن بوتگاں اور ٹینس ما سیکنڈ پوزیشن بوتگاں اور گوری والے ما فرسٹ پوزیشن بوتگاں اور بازیں چیزاں ما کٹتا۔ آ ٹائم با اے وڑ لیب بہ بی کہ مئے صحت ءِ واسطہ لیب شر ایں۔ چی سک وش باز فیل بوگا ایں کہ ڈی سی صاحب ءَ ما تھینک فل آں کہ مارا اے وڑی بڑی بلائیں اپرچونیٹی داتگی، چو اسپورٹ ہی کتا اور دگہ تائی بھی ما لوٹاں کہ بزاں مارا اے وڑی چیز بدنتیں اور ما اے چیزے توکا باز گلاں کہ مرچی ما پدا کرکٹ بھی کٹتا تی، ونر بوتگا کرکٹ ءِ اور بازیں دگہ بھی لیب ادا بوتگا، اشانی بھی ما ونر بوتگا۔ اس موقع پر ڈپٹی ڈی ای او ہوشاب عبید اللہ بلیدی، اے ڈی او ای تربت ممتاز بلوچ، اے ڈی ای او ہوشاب دلشاد احمد، ڈی ای او فیمیل شائستہ حاصل، ڈی ڈی ای او فیمیل تربت جنت عزیز، مہوش بلوچ، پرنسپل گرلز ماڈل ہائی اسکول تربت میڈم زمرد واحد، ہیڈ مسٹرس اور ٹیچرز موجود تھے۔ اسٹیج سیکرٹری کے فرائض محمد اقبال نے سر انجام دیے، جبکہ کھیل گالا میں چھ اسکولز کے طالبات نے مختلف کھیلوں میں حصہ لیا۔ تقریب کا آغاز طالبہ ندا قدیر کی تلاوت کلام پاک سے کیا گیا۔